سوگر بخش شیر پوز ونزو کتھ پتر سن آسان کتھ ہمسائے سن آسان بیچ دکانس پر زو نفر کت کم سن تریم سن بیٹھ تعزیت مسجدس مز کت کم سن بیٹھ مسجد حمامس مز کت کم سن وار بوزو وار بوزو ہر بار علماء ونن غیبت کیا گو غیبت کیا گو غیبت کیا گو تیل تیس ونن ہے غیبت کرت یہ چھن غیبتی اب گو دود آسن دود آسن پت بیمارس پتا لگن نش دود یہ سہل کز ات گھ اکہ دوا پھل سی فرق امس پتا مے دود کیا دود بیاکھ گو لکڑ دود اسن مگر بیمارس سن خبر یہ بیمار یل اچانک بیمار گسن کڈنی آسان فیل گم ہارٹ آسان ختم گومت یا لیور آسان ڈیمیج گومت تھی یہ کن یہ پتہ بچان گو اگو سہ گنا اس گناگارس پتہ یہ گنا توت ما گس ندامت مے کور گنا بہ گو گنا کرت یہ سمجھن یہ گن یہ خطرناک دود غیبتس متعلق اکثر عوام لا علم غیبتس متعلق کہ یہ غیبت ونان بوزت غیبت گو مین کھ دکات ونو کر کان مے پت کن سکات یل بہ بوز مے گژھ دل تنگ مے نہ پسند ات کیا ونان تھی توجہ بیا گو مے مز چھ نہ سکات بیاک ون پت کن تک ون بہتان بہتان کیا ون تھی یہ گو غیبت وچو کت معمولی گنا باسان نعوذ باللہ سانین جوانن سانین بائن سانین بزرگن خاص کر ات مز ماجی بین کور مبتلا زیادہ اس کور بدکاری ہند گنا تہ عرض امس کی نیران ایمان یمن نبر کڑنے کت پٹ تھی کھسو نندر اے ون آن کتھے ون شروع کرنے تھی کھسو نندر ایمان یمن نبر کرنا کن حدیث بوزنا غیبت اس متعلق الغیبت اشد من الزنا غیبت شو بد کری خود بدتر گنا گو غیبت شو بد کری خود سخت گنا توجہ سان امام غزالی علیہ رحمہ لکھن تو بارہ وچن بہت امام غزالی علیہ رحمان ہز ریفرنسز دن زیادہ تیس عرض کر امام غزالی علیہ رحمہ اسن پران امام غزالی لکھن موسیٰ علیہ السلام اس فرمو پروردگارن اے موسیٰ علیہ السلام یز غیبت کرت توب کر پت مری عمران پلیز توجہ غیبت کرت توب کر پت مری غیبتس کیا توب تت احکام تھی یہ احکام چھ اس غیبت کر پت کر توب پت مری اے موسیٰ علیہ السلام ساروی کھت آخرس تام جنتس غیبت کرن پت کیا کرن توب کرت مغفرت کرت ترایس آخرس جنتس کیاز غیبت سچ بے سن دل تنگ گچھن غیبت سچ بے سن آب پھولن سارنی پتہ لگن بے سن عزت مجرو گچھن کیاز ولقد کرمنا بنی آدم اردہن ساسن عالمن مز بنون انسان اشرفول سچ بیاکت انسان رو رو پن مقام پانے کیاز عاشقن ونیو دپیون روش کر پننیس عظمت
وات پنی اس مقام دوس یدوی حاتم تی آشی یتن حلم دار حس دشمن یدوی رستم تی آشی یتن بزدلی حوغا رستم گو شیطان یشو صوفی کلام امیس که ظاہر اسید یشو دبر انسانا پن مقام پرزلاو چچو جنگ کرن شیطان اسید پن ان عظمت بچان پن مقام بچان یہ دنیاوی مادان شین ایسی عشرت مادان کے یشین مستیحن مادان کے یشی ایگزیمنیشن حال اس لیے امیس مکھوز تو ایک حسن اندر ناس بیدار روزیو مہربانی کریت بیدار روزیو مہربانی کریت اے موسیٰ علیہ السلام یس غیبت کریت توب کری پت مری ستراون با اے موسیٰ علیہ السلام یس غیبت کری پت کرن توبی پت مری ستراون با ساروی خود گوڑ جہنمس دو مولوی بھی جب بیٹھتے ہیں نا تیسرے مولوی کی بات ہوتی ہے خبر غلط مجھ سوانا رہ گئی رسم آزاں روحی بلالی نہ رہی فلسفہ رہ گیا تلقین غزالی نہ رہی بد کری گو اگونا تات بوزو ایمان چنیرن نبر غیبت گئی بیا گونا یم کس گونا گئی یل یم زگونا مقابل اسمنز کھڑا کروک اشاو سمجھ یت چھو بوڑ گونا یت چھو بوڑ گونا مگر یوت غیبت چھو بوڑ گونا تیوت چھن بد کری تنک مطلب گو اسونو بد کری شو لکڑ گونا دپیو گناہ ہے کہ گناہ اس مقابل لکوٹ اشت مگر باقی ہے کہ گناہ لکوٹ اشت آیا کات سمجھ تلا کات کریو